السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم أعزائي الصغار في فيديو جديد إن شاء الله، الذي سنقوم فيه بإنجاز تمارين الصفحة 96 و 97. Les exercices de la page 96 et 97. L'exercice 1. Je place les mots dans le tableau. Une casquette, la nouvelle, la richesse, la brouette, la ficelle, une ânesse. Je place les mots يعني أن نقوم بوضع هذه الكلمات في هذا الجدول dans le tableau، في هذا الجدول. وكما تلاحظون أن هذا الجدول يتكون من 3 خانات. الخانة الأولى نجد فيها هذا المقطع الصوتي أو هذا السلام ات، يعني الكلمة التي تنتهي بات أو دبل تي نكتبها في الخانة الأولى. والخانة الثانية نجد فيها اس، يعني الكلمة التي تنتهي بهذا المقطع نكتبها في الخانة الثانية. والخانة الثالثة نجد فيها ال، الكلمة التي تنتهي بهذا المقطع نقوم بكتابتها في الخانة الثالثة. une casquette كما تلاحظون تنتهي بأت، يعني نقوم بكتابتها في الخانة الأولى. la nouvelle تنتهي ب دبل ال يعني و ال مكررة مرتين ثم نقوم بكتابتها في الخانة الثالثة. la richesse تنتهي ب نقوم بكتابتها في الخانة الثانية. la richesse تعني الثراء والغنى. الغنى تكتب بألف مقصورة، وأيضا تعني الثروة. la brouette نجد فيها ات، نكتبها في الخانة الأولى. la brouette هي عبارة عن عربة يدوية، يعني نقوم بتحريكها باستعمال اليدين. la ficelle تنتهي ب ال، نقوم بكتابتها في الخانة الثالثة. une ânesse تنتهي ب اس، نقوم بكتابتها في الخانة الثانية. une ânesse c'est la femelle d'un âne، أو يعني الأنثى ديال الحمار. L'exercice 2. Je colorie la fin du mot qui convient. عطاونا 3 الكلمات، عندنا النهاية ديال هاد الكلمات خاصنا نقلبوا عليها، وعطاونا هاد لي سيلاب، يعني واش هنكملوا بال ولا ات ولا اس، يعني واش ب دو زيل ولا ب دو تي ولا دو اس عند الكلمة الأولى إيتي شنو نقولوا؟ إيتي كات، يعني نلونو هادي دو تي الكلمة الثانية غاز، شنو يمكن نقولوا؟ غازيل، نلونو ال، غازيل هي الغزالة. غيشي شنو يمكن نقولوا؟ غيشاس، احنا لقيناها في التمرين الأول غيشاس. غناخدو l'exercice 3. Je complète les phrases avec les mots de la liste. عندنا adresse، étiquette، casquette، gazelle، يعني نكملو هاد لي فراز بهاد لي مو اللي عندنا في هاد لا ليست. Je colle une sur mon cahier. شنو تلصقو فوق الدفتر؟ شنو تلصقو؟
une étiquette. غتكتبوا فيها الاسم ديالكم والقسم، اسم الأستاذة. جو كول يعني ألصق une étiquette sur mon cahier، يعني على دفتري. هيا درت عليها رقم 1 يعني نكتبو هنا. Le joueur porte une rouge. Le joueur يعني اللاعب يرتدي ماذا؟ une casquette rouge يعني قبعة حمراء. La est un animal court très vite. la gazelle يعني الغزالة أحد الحيوان تجري بسرعة كبيرة. Nous habitons une nouvelle يعني نسكن une nouvelle نسكن في عنوان جديد يعني une nouvelle adresse نكتبوها هنا. وضعت عليها الرقم 4. هكذا يعني قمت بكتابة الأجوبة في المكان ديالها المناسب. يعني الكلمة الأولى étiquette. Je colle une étiquette sur mon cahier. Le joueur porte une casquette rouge. La gazelle est un animal qui court très vite. Nous habitons une nouvelle adresse. Maintenant, on passe à l'exercice 4. J'écris une phrase pour chaque dessin. يعني سأكتب جملة تعبر عن كل رسم. ماذا يمكن أن نقول عن الرسم الأول؟ نلاحظ فتاة صغيرة تلعب جو على ماغيل. يمكن أن نقول une petite fille joue à la marelle. أو يمكن أن نقول une petite fille aux lunettes يعني بالنظارات يعني ترتدي النظارات جو à la marelle. الرسم الثاني ماذا تلاحظون؟ هذه معلمة أنها ترتدي وزرة بيضاء. ماذا لديها؟ ضفيرة جميلة وترتدي نظارات كبيرة. يمكن أن نقول la maîtresse a une belle tresse يعني لديها ضفيرة جميلة. أو يمكن أن نقول la maîtresse porte des grandes lunettes. ويمكن أن نجمعهما في جملة واحدة. يمكن أن نقول la maîtresse a une belle tresse et de grandes lunettes. الرسم الثالث يمكن أن نقول c'est une casquette rouge. هذه قبعة حمراء. لقد قمت بكتابة الجواب هنا. la petite fille joue à la marelle. la petite fille هي الفتاة الصغيرة. يمكن أن نقول la fillette. La maîtresse a une belle tresse et porte de grandes lunettes. يعني المعلمة لديها ضفيرة جميلة وترتدي نظارات كبيرة. يمكن أن نكتفي بأن نقول la maîtresse a une belle tresse. وهذه يمكن أو تختارون أن تكتبوا جملة أخرى يعني واحدة من هذه الجملتين. أنا قمت بجمعهما في جملة واحدة. La maîtresse a une belle tresse et porte de grandes lunettes. C'est une belle casquette rouge. يعني هذه قبعة حمراء جميلة. والآن سننتقل إلى التمارين الخاصة بلا برودكسيون إيكريت المتواجدة في الصفحة 97 يعني la page 97. L'exercice 1. J'écris une phrase pour ce dessin. يعني سأكتب جملة تعبر عن هذا الرسم. ماذا تلاحظون؟ طفل صغير يصعد السلم. ماذا يمكن أن نقول؟ un petit garçon monte
ليشيل هو السلم. التمرين الثاني في تابع للتمرين الأول، يعني التمرين الأول مقسم إلى قسمين. J'écris des phrases avec ne jetez pas, ne laissez pas. يعني سأكتب جمل عن هذا الرسم باستعمال ne jetez pas, ne laissez pas. الرسم الأول هذا يمكن أن نقول ne jetez pas les déchets dans la rue، يعني خصنا فاش نلقاو les déchets في الأرض نديرو مثل هذا التصرف الذي قام به هذا الولد، يجب أن نرميها في سلة المهملات. il faut les mettre dans la poubelle. الرسم الثاني الكتب ديال المكتبة ما خصناش نخليوهم مبعثرة ولا ملقاة على الأرض. ماذا يمكن أن نقول ne laissez pas traîner les livres de la bibliothèque. يجب علينا أن ننظمهم ونقوم بترتيبهم في المكتبة. il faut les ranger dans la bibliothèque. قد قمت بكتابة الجواب هنا. un petit garçon monte l'échelle. ne jetez pas les déchets dans la rue، يعني لا ترموا أو لا تلقوا النفايات les déchets هما النفايات dans la rue في الشارع. يمكن أن نقول ne jetez pas les ordures dans la rue أو par terre يعني في الأرض. il faut les mettre dans la poubelle يعني يجب وضعها في سلة المهملات. ne laissez pas traîner les livres de la bibliothèque يعني لا تتركوا كتب المكتبة ملقاة في الأرض. il faut les ranger dans la bibliothèque. L'exercice 2. Je mets en ordre une phrase. يعني سأقوم بترتيب هذه الكلمات لأحصل على جملة. Une cachette. La fillette trouve. ماذا يمكن أن نقول؟ La fillette trouve une cachette. يعني الفتاة الصغيرة وجدت une cachette هو المخبأ. Exercice 3. Je complète le texte à l'aide des mots qui manquent. pinceau, maîtresse, casquette. يعني نكملو هذا النص واحدة من هاد الكلمات، يعني كل كلمة نوضعوها في المكان المناسب لها. La nous dit de prendre un pour peindre le mur. يعني نقولو la maîtresse nous dit de prendre un pinceau pour peindre le mur. المعلمة قالت لنا أن نأخذ prendre يعني نأخذ فرشاة pinceau pour peindre le mur من أجل صباغة الحائط. Elle nous conseille de mettre une parce que le soleil tape fort. Elle nous conseille de mettre une casquette parce que le soleil tape fort. يعني لأن الشمس قوية أو حرارتها تضرب بقوة. La quatrième question. J'écris 2 phrases pour donner un conseil ou interdire. يعني أكتب جملتان 2 phrases pour donner من أجل أن أعطي أو أقدم un conseil يعني نصيحة أو interdire أو المنع يعني أمنع الشخص من القيام بمثل ذلك التصرف. ماذا تلاحظون؟ غرفة غير مرتبة وجميع الأغراض فيها ملقاة على
الأرض وفي كل مكان، كتب وملابس، يعني اللعب الكل ملقى على الأرض. ماذا يمكن أن أقول؟ Il faut ranger ta chambre. يعني أقدم نصيحة. Il faut ranger ta chambre. يعني يجب أن ترتب غرفتك. أنا سأقدم نصيحة ومنع. يعني il est interdit de jeter tes affaires par terre. يعني ممنوع أن ترمي أغراضك على الأرض. يمكن أن نقول il faut ranger ta chambre. Il est interdit de jeter tes affaires par terre. وبهذا نكون قد وصلنا إلى آخر تمرين من هذه التمارين. إلى اللقاء في تمارين أخرى إن شاء الله. دمتم سالمين.